وي سيدي توالين TQ5 ضغا ماشي زعما كلشي دي ضغاني ضلي دي مش ضل هذيك تموتني قبايليا تمساتني الشيخ الجامع من كي سو بارلور امزداغ مش ضل دي روح نكني هذاك سن الخيق سيوت نبغى ديلان الزقا دينا كانت تما مزكيدا الجامع. ايوا باش كان نفهم او غير فاش تاكي نساول يون مغنى تكني يون مزداغ مش ضل حمزة بوكريف وما ينير ازول فلاك حمزة. ازول كما العسميني. حمزة غو يفن هذا لانو قد كذي كندا دي امريكان وفهمنا غاشي كي كي غادي نحكوا كي سوزل شو دي ضغاني اكزاكتومون. ماشي بارك ربي يجمع. دونك كي ادريني اما كنت زرا كيف ماشي بوساكي كان les festivités تسيلين تبعنت les événements soit religieux نغ تبعنت les événements donc les saisons estivales. من كل ماشي اذا نفدو كان يجي نخدم je vais dire يعني قال تامنا ديال الجزائر اما ذاك بلي مثلا النظام les festivités culturelles scientifiques تسيلين تمرة سماني عندنا un challenge 3 ايام بوسان ديال قرفوش ما شاء الله قال تامنا السند. donc كملنا الذي كنا نخدميث ام كنا مية mais encore donc on a respecté toutes les normes يدي وين خاطر ذين صليين ذين زدغن تمورث ذين سلمن on a tout respecté dans les normes. لا شنو المعنى يس je m'explique. نقيم الميت كفا صلاة التراويح المي فغن الغاشي خامن سن المي قفل مام ثابورث الجامع خاطر الجامع يسارز داخل خام كفار يسعى خام. donc يتوحسب يفيرمي ام نتا ام البلدية ام الديرة ام l'église تقديم تا في وصل لي donc اكو les infrastructures كي fermées ils étaient hors service حبسنت مرة. إيه نكون نرجع المين donc 40 دقيقة نا اكثر في صلاة التراويح يوضن اشنين لنا دايور الميدي ميرن اندهان يكرن هذ كوماسا ستالين les ceintures ستالين الخيوط نسن ce qui a pris encore un peu plus de temps. ومن بعد la fête elle a été très très bien. Bon, il y avait du monde, vraiment, vraiment, on s'attendait même pas. هذه اللي واش نتغشين ولا نشتي مزيان واش نشتي les familles. Et encore شو اللي رجع اللي عجب المليح ورد نسعي la police ديالنا ونسعي les gilets d'organisation ونسعي les services de rien du tout. نغشي وسند avec une grande sagesse. يا لي ولي طفام كانيس يا لي ولي زران داري قيم ولي ومذمر ولي وذا وندار نغم ما ندات la scène y a pas de bardage. تقرفض ما هو ياك لما داخل نظم تقرفض encore plus or يونور يخدم un incident aucun incident dans ce sens. Donc la chanteuse تقبيل سلوح رمايس ثغناد ارحب طاوس il s'est donné à fond. D'ailleurs زداخل كان فناك c'est le meilleur gala يخدم غادي ميتورا. Donc après son témoignage d'ailleurs فناد c'est le meilleur gala يخدمها. Tout le monde était content. اسميغ مازال الشرا غادي يفوك بالك في 4 ساعة 20 دقيقة. دايور تحضرت واش تنقولها المي ذا سمين السلام الصوت d'abord شعل القران داوال ربي en parallèle ومن بعد واحد 3 دقائق ولا 4 الغاشي كوماسين شو زواكي ومن بعد ذي la scène parce que tellement pointe les baffles مقريف وين لا نديرو السلامة mais وكا لا نكفرا في عاد الخلا سلاند deux voix يوث القران يوث bien sûr c'est le chant musical. Donc من قرفلند qu'est-ce qui s'est passé bien sûr زند فاهم شو دان الميدا سمي يدي qui a surgi une autre voix نشيخ الجماع عندنا الا لا يتشاكي كيفنا راني ولا ساكا معيش الخميس نتقدر يتقدر mais malheureusement يرزق الحرماني نتليفيتنا نقدر لنا اني غدا كذا شوية تخميم اني غادي مسلين الزين مليح مليح فلانا ور لينا راه غير مسلين كي ور نسعي لا بيت نصيفنا لا كذا منا داك الصفة غادي غادينا دايور يوصل نتا الحال يجمع مسلين يتضرب السماحة bien sûr هذا ضارين. Alors قلت دقيق ني اسمي بانيكين الغاشين سرقماثني وزلني jeunes ار ثبورث bien sûr وزلني jeunes dans un état de panique plus يان peut-être c'est 2000 à 2500 individus jeunes لان minuit ولي خمم راه شنو زعما ديالي غير فن ام كي زمر تميتريزي غنشني مدن يانا العباد déjà كنا دي نظام الحمانه كي سعان تشطح نكوني la région c'est invisible يحمل شوية سننا غنميسان نكوني les services نميسان بوغرا نميسان غادي جو ديما تسير نتكلم نتكلمين نسوسم ما تدنا كنقرا كلين tranquille bien sûr. إيه الحمد لله فرام يون كينين تفضل ميكرويو bien sûr كما ce portable j'ai filmé la scène de A à Z سوا شو جبد غاشي غادي فيه ايوا شو كنت ندهينا لا اليوم ذمر رحنا زدنا الشيخ ني غاستر واحد essayer de vous expliquer ذاكي هذه الزرع الراي العام ماشي الهم ولا قرا السنر. السنر الهم السلهم النظام ودي ورا غنكشم دي la polémique اللي بعيد دي ضرورة تي la casse ناخي ما نحبس ما نعفس الحرمة للجماعة سوق جارنا يتسمى يتوحسب باللي نستخسر هذا نوع ذاكي الشيخ الجماعة اين يخدم il est condamnable non seulement religieusement. Les الشيخ الجماعة c'est un fonctionnaire de l'État, c'est un fonctionnaire de la fonction publique algérienne qui a son salaire, يسعى un salaire ينس et d'ailleurs يسعى شي كارم c'est un célibataire de 50 ans de plus يتساوي معيش entre parenthèses. Donc ودي ورا ادي يغادي déjà الجماعة خاطر لجنة اون يبغى يكشم الجماعة الى قادرين les membres الجمعية نتا يغاد وحدس donc يدم تزرت يكشم وحدس. Deuxièmement, il a fait usage du microphone du parleur, du haut-parleur. Le haut-parleur, il est régi par des lois. ونستعرض الحق تستخدم الوسائل مثل كذا ثم قرانين اكزم تهضر في الغاشين في تيكلت n'importe quel يزمر بالك لو كان تزيد الكيران على البعيد لو كان تزنزل لو كان تشي مساكنيه وترولم غيا واش نزمر ادريني بلي il a fait quelque chose, mais malheureusement ça n'a pas été ça. اكنا غير كما كنا غيشتم ايه لا شو قدران. Donc les services, bien sûr, الدولة توقعت المعنى مليح مليح انتو ساولد وساو ناس وحدس وساو ناس الجميع من كاينين كيف كيف تساول غاد الغاشي متساولن خاطر d'ailleurs اللي 100%. Donc سقسنا غاد on a essayé de relater نند اين يلان نند mot à mot اين يلان. Donc une parenthèse نظن ادو غالا بغيت نكمل قبل فاكي اسمي غد ساولن نسفهم سنتيمسان. Donc من بعد نروح ندي ils ont quitté la même nuit, ils ont quitté ضقيضني كان دغا مباكي نسقسان لان كوني on a maîtrisé la foule مي اسمي نروح les jeunes وذميرنا راه ورحنا راه au départ قربنا الجماعة pour faire un petit forcing tout de suite راه تندو كاع la sagesse avec un raisonnement وغلط ثروك مثلا كيلعب ماكي وغند رحنا ريخام نسن. Donc شو دي قيمن le maire, bien sûr, le chef دايرة les services de sécurité ديوسان la police ندينا obligé, ils doivent se poser des questions, un grand point d'interrogation. ام الشيخ ام كلمة السمين يدخل ماشتا سوا شو يا هل طرف l'équipe يدس نغولاش c'est un acte volontaire, ça veut dire les services, ils ont quitté de leur côté. Nous dans la sans les réponses واحد السن. Eh ben, le lendemain, Dieu merci, à d'ailleurs, ce qui est mauvais, ce qui les tâches qui sont mauvaises لان الغاشي اسند نقار bien sûr خدم تيك توك نخدم الفيسبوك يوغال تراسي rentable يوغال سيدريمان mais واه ربي غتزنزل الحلال غتزنزل تيفيت غتزنزل اين دياوين الحرمة غتزنزل اين دياوين لهنا ماشي اللي كذب تزنزم خاطر قارن بلين pendant les صلاة التراويح انت خاطين الزوضه كن داكشي الجماعة وقد ورا. Alors سنرنين امسلاي اكني غزاد نقعد دي اكاديمية يرقم الغاشي وقي ذا دي ورا ديلي او هاربين او هاربا كتقرا زنز الفكرة scientifique زنز un moyen زنز des données يزرا يزما يستنفع ومذان معليش امسلاي كيسوغال السومه ثورا قال زيك لو كان امسلاي سيدري من طاسي من مثلا يوغال سيدري من مين الغاشي يهضرن امين دي تفليكسين غامين امين دي تاكنا مسلاي c'est tant mieux. Donc زنز كان تاع حلال زنز كان الا نتيدت صار ضروان زنز اللي كذب bon ايه. Donc غاد كمل غا كفا كني يعني غاس نحد مليح. Eh ben, le wali, on remercie le wali de la wilaya de Bouira qui a pris conscience, il a pris conscience. يود ليدس bien sûr les chefs يسعى le chef de secteur بوكين عسكري وين يودي الشيف بوليسين يودي زوكاين خاطر نكون نسينا راه قول مفدي غادي ندوي كذا كا وكذا كا وكذا كا. Donc وكاين نسنو من سنتن نانتني داتنيه. D'ailleurs لكن نقار لنا كيف وين سميتو ال directeur des affaires religieuses de la wilaya de بويرا يدما ميكرو يضرب السماح سوق موشيز يضرب السماح c'est la communauté de مشطاله اكن ملان يضرب السماح سي ثمطوث ني يديوس لكن نصلح حرمايس نتسد ورقاز دايوري تسغنين طاوس ارهاب on profite بلا سنين في خسر بين هان تسمطوث سلو حرمايم ولا عسمي مرميو ما تشوف ذا غيريف. Donc هي ظلف السماح الوالي en personne يظلف السماح المسؤولين سميتها المجاهدين اللي في هذا ثلاثة ظلف السماح باركازاكي سو طبيعة عنوان ونكوني ذي الصح نسمحها سيميرن puisque نزرا بلي c'est un acte isolé يخدم يكراس كان كان الحال ندى شو دينا يمسلايني سيندم ديك السن نكوني اس نسمي الحمد لله يوغال ثاني c'est un non-événement خاطر لو كان يكمل. اكن ديفدا البعيد شرو 25 نوض. دونك مادام يوث ربي وفريدي سنستيم قبل سنتا قبل سنرني دونك يغاد c'est un événement, c'est-à-dire c'est un vaccin pour d'autres précautions, c'est-à-dire pour ne pas répondre aux tentatives الاستفزاز par la même chose. La provocation, la provocation هذا مريض سورة سوذمر نروح كان السن الخير والحمد لله. Tout le monde هكاك نقرا trouvé sérénité. Le DJS même le ministère السون ترى داير سوني دين كاين مشى وين كاين bon j'ai expliqué la même chose يكون ويا كاكي خاطر خدمه je suis cadre la jeunesse du sport, professionnel de la santé, mais toujours la jeunesse du sport détachée دورسان. Donc نفكي سند في مسلم شلان باللي la population وخسر وزعفيرارا الشيخ يستخسر يجبد مسلايس نسمي الحمد لله يكفى لهم c'est un événement راه نسميها خير ولا غندو ذي ثمس خاطر لان غاشي يسبو حريني ثيركين خاطر حمنا عايشين كاد نقار الا وين c'est-à-dire le microbe, pardon, il vit dans un lieu malsain. Asmathili, une bonne asepsie, quand touche, quand il y a la propreté, c'est-à-dire les infidèles et tout ce qui est parasite nuisible وتيدير غادي. Donc يكون يسزق ولا ولا نسزق ثمنطنا والحمد لله اقلا tranquille. والشيخ bien sûr نتا يضرب في الدار يروح خاطر يزرج ما دي مقل يمزولا وذمر وذم خاطر الحال ندى اين مقرن نسعيون مغار يقارد زيكينيك ما ذكرت تناض الجاريك الجد سوا شاث الغورس الجد سوا شو ثوال تهضر ما تحق لا مقرين تنتيد يتسمى السالية تيزمرت وكدي قيمة هذه كاج ناس كاجر ثورة ذاكي الشيخ هاكي مادام ينادى شني الشعب نغ يسمحاس اكني بغي الحال نسمحاس نقدر نعرض الخير ديوسان en plus مس نسمحا كاكي نتساي وعا ودي قيمة راه غاس نسموزكت ني فيدان هذا كان في مانيو يظل فد ذينا كان بني غادي يروح يوفقيف المدير الشؤون الدينيه ان تروح للسياقي après bien sûr واقي entre parenthèses mais لا عاون يظن يتبعنا في المهم نكوني pour la population, pour la partie civile كلشي حبس داكي. On a décidé au départ, une poursuite judiciaire, on va faire un dépôt de plainte collectif. Mais madame أرجازاكي يستغفر مليح مليح يارنا نتسد 100 كوال نتسد des autorités سيسميس اخويا نكوني نتسالي لهنا لا لهنا غادي يفكر ربي لهنا ونتسا تيدي يهضر ربي. شكرا كنا سيدي غير داكي ازيني تيدي يهضر ربي هذا إجماع مشبرا نسيد كان واحد حبس. ماشي حمزه شطح الغلطه صغون ماشي حاجه صغون نكون القبايل لا كي يخضروا تيزيك 14 القوانين هي امشي كي سميس تقارن اون فكن الشيخ الجامع اللي ذا قبايلي لا الشيخ الجامع ام الزيك الا خدا قبايلي غاي اللي ماشي تموت ماشي ولاد داون تموت القبايل تموت مبغا en plus de ça سرنو الماكله وفلا وكاين الغلطه نواني لا d'imposer الشيوخ الجوامع القبايل ماشي ضاع خاطر وسنا la mentalité نكوني on est des laïcs وفهمنا وعرف ما تفهموا فهمنا بلي on est des laïcs اش غادي نضيف اشتكي. ما قلت راه شوف هذاك دينير donc الزوار غادي الحد la fonction publique, il a ses fonctionnaires, certainement c'est après des concours, c'est après des stages. نحن زرنا par rapport بلاك المؤهلات. D'ailleurs نكوني الاسمي قلت الجماعه مقران شقعنا الشيخ مصطفى غاسي في ربي الخير ذا ركاز يهضرنا اربع لغات ركاز نتيزي وجو. D'ailleurs دان اللجنه غير يتبع نسفير الميك طاخر اللجنه يزدغن دين ذي شران دينا تا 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 تزفير سمي سمي يروح il a été changé, bien sûr. غادينا ب l'affectation, c'est pas de notre ressort, c'est des fonctionnaires. زيك شيخ الجامعه c'était un bénévole يخدم gratuitement تخثر تدارت ما يخص سير ناس خلصن غاش عاونن اسف نقارن زيكا يونا ديك الساغاطي الشيخ يونا ديك تاكمارت الشيخ mais ثورا c'est un fonctionnaire اما كان ثيليض directeur ثيليض الشيخ كيخدم l'affectation راه كان هكا. Donc يونس زمير décider, bien sûr c'est la politique des affaires religieuses زندا شو خدمن يعني كنقارن ونزمر لا ونسعر حتى d'ailleurs نزمر دنيني واكو يعجب راه نزمر دني بدل دواكي غاوي دواكي غاوي دواكي ثورا juste دي قيم ال public يزمر ديني يعني كدني والد دنيا كان c'est-à-dire sans regarder à tendance de qui que ce soit, mais je vais dire une chose زعما داويض الشيخ الجامع غادي هضره تفهم même هذه انت غادي فلاس اللي يسار شادي فلاك في يسار. خاطر ثورا اطاس غدا شيخ الجامع هذا قد يهضر استعرف غادي يهضر اللغه نظن يمزمر ومن بعد وتيزمير غادي يستوض الميساج تحت محلات يعاود اطاس يفردان ومن بعد غنبالك يمزول غادي تسمو gauche droite وسن ديس فاهمان ça veut dire عندنا شنو يقوم bien sûr sans considération اديني بلي la région ديالنا هذايا c'est-à-dire je suis pas obligé de le dire mais تيدت تساكي هو هاربين les objectifs الشيخ اللي ونا دي سيوز الهضره ماشي ما تيديري كانت تروح غادي يدم الاحاديث موثني السي راس قبايلي فهمتي السفامره يوم زالو ثوغال presque السعر المعنى الهضره دينا كني. حمزه زطانت متسي réseaux sociaux يطوق مسلاي في مسال تاكي يا ويكا دانك الامام لا يتزارين ولا غادي قبايليين اكل قبايليين qui sont contre يطوق وال يا جيون commentaire إن تيديون تيدغغ إنك autrefois les imams de nos villages sont issus de nos villages. Ils sont généralement marabouts et entretiennent un islam plus ou moins séculier, loin des conflits qu'entretiennent ces nouveaux arrivants arabophones qui ne connaissent rien des coutumes et traditions en Kabylie. Les anciens imams nous rappellent un peu les pères blancs de l'Église catholique qui tenaient un discours plus ou moins apaisé et apaisant. Ces nouveaux imams, majoritairement acquis aux idées extrémistes, avec une dose avérée de nationalisme arabe raciste, osent insulter les villageois à défaut d'imposer leur propre dogme. Eh bien, nous sommes chez nous en Kabylie, nous avons une culture et un mode de vie qui nous plaît et nous suffit. Hamza. موقع الواقي دينير بلي c'est une personnalité engagée بالك يبغى دينين الحوايج يعني نطاس خاطر ذاك نكشم ال politique ça veut dire même نكوني نبغى نسمع راه كي كي si c'était dans d'autres circonstances je peux répondre دينير رايي dans ce sens mais اركاز يهضر دا في ميز طاس. Et encore, il a utilisé des termes que je qualifie qui de racial. On n'a pas le droit de dire. Je suis quelqu'un de neutre, je suis un sportif, je fais de la médecine. Ça fait que la médecine nous a appris même à soigner quiconque sans demander nationalité, ni sa religion, ni de sa provenance. Il me dit juste de quoi il souffre, qui reste pas cela. Et شكرا il a écrit, il s'est exprimé à sa manière. بالك كاين عندنا داين العالي بالك عندنا ديري mais je peux pas assumer الهضره ميكي بالك انت ذاك كان يحدن بالك ويظل لنا راه donc ينادى لي سي وانا في عين ربي je peux pas assumer الهضره نتاعي. زرعيوث الحاجه باللي الشيخ الجامع bien sûr خاطر الرسول صلى الله عليه وسلم ميكي وضر ثمولا الناس قدرت العوايد نسن d'ailleurs كوسيلا ميكي نو انت العقبه بن نافع يزعف اسمي غال السنكاديكا زعف الفلاس وتحطيم دار غا يجليد هذه يخدم يخدم راه يساق العوايد الرسول صلى الله عليه وسلم ان سموزك سي العوايد مدن اطف السن تقارن السن ما توعمو 90 درهم كيرا ندعي القران ولا غير يتبدل ميضاشي شوان نسن ملتاس قبلا في الميسن إهين أدينا بلي يكاد ووال شيخ الجماعة ماشي obligé غادي يريقل تمثالتني mais sinon moi كان زاغو السنة كي ما كان كان l'Ukraine autre chose سكن الامريكان يهضر تعرف روسيا يهضر تعرف يهضر تتوهم déjà ما نسيت. Ça veut dire qu'il faut maîtriser la loi, il faut maîtriser. Ça veut dire une étude anthropologique. Je serais affecté de par exemple à Constantine, la moindre des choses, je vais m'informer c'est quoi les traditions de Constantine, c'est quoi leur langue, انا ويتقدر انا شو كشمت نغوصن شو ديري المعنى سوا كني تفاتح اللي غامكاني ستزدي ماشي لازم رايد زمرن اتقيم كما كنا سمحيكم سما كنا لا بهم ولا مقارنه بهم السوق c'est-à-dire عندها السلسله ذمرا كان mais ما ثغريت فهمت سنت زاد شو قول من اصلا كاليك وحدك اما كنت ضابي ترك تيكي ال numéro كرسي لا روح تصل كرسي كيف انا الثاني ور تسناد ور طلب هذه ذا هي l'engagement باكين مقال مثلا grosso modo كذا الدنيا خاطر c'est trop de doser واكي c'est trop. حمزه تكون كنشنو تقصير في كاد un point de vue هذيك تمثيل ذا قبايلي توريت في un point de vue d'une Oranaise سوها رانيث c'est une intellectuelle اسمها هاجر حمادي. هاجر حمادي كان دي وين قال نادي اف منصور وخيلا نشد الله يدينا باللي. اسيدي اللي استعرض انك واللي تغيظك هو ان مكبر الصوت انا شريته باش يسبني به اللي ما عطاش 10 دنانير للمسجد، والحديث قياس. اش درات ثوراني ذكي هاجر حماد تتولي ما كان l'écran. هذا كي يتعلم الجميع ان عليهم التبرع لدعم قطاعات الرياضة والمشاريع العلمية الهادفة للاطفال والشباب وتطوير السياحة والاقتصاد في البلاد وبناء وحدات طبية ومسارح ودور السينما، عوض دعم الجهل ومنابر الخرافة وزرع الكراهية والموت. ثم ألا يكفي كل هذا العدد من المساجد لدرجة مسجد في كل حي وشارع؟ اش غادي في مغليكين حمادي هاجر الى مقال واجي مقال هكذا راك في دنيا. C'est un vécu personnel, c'est un vécu personnel. J'ai évacué une malade, j'ai fait 11 hôpitaux, 11 سبيطارات نكسز سموفنت تخدم une endométrite مع وكسن دينا شنو معناه. C'est une inflammation de l'utérus parce qu'il a fait un avortement avec un mauvais curetage. Il a fait une infection de l'utérus, endométrite. J'ai fait 11 سبيطارات ديال نكتزل سموضين هذا ماشي ذا ماشي ذا ماشي ذا البولوغين البويره ذا عين بسام السؤال خمر ذا الجي الموضن 11 سبيطارات ني غاسل مقال هذا موضين تاكي نروح على بلاص انا 21 شارع شهداء ثلاثة لا بريس نروح هاد السيول غير التلفزيون اسندني غاتساج في ديميسيوني devant tout le monde parce que je suis pas un bourreau. وزمير راه غتحضر تسمى موضين تاكي اور كو اين 9 c'est une infection qui nécessite des soins intensifs plus un traitement le service infectieux. Alors نغدن كي يوقفني كتبه ça s'est passé en 97 يكتب غير ال ministre وحدي بلا مرجي غالفا ني غاسد ما تخمض حتى شي سبيطار داكش لربي يض كامل تدو démarré في 7 بلا كان في 7 الصباح عيد الجمعة ني غاسي مالي نزرع بلي موضين غيسوفري on peut bien le prendre en charge ailleurs. نزمر نسنقص كاد كاكي au lieu de construire quelque chose de gigantesque. كان الزر مدن صرف 4 مليار 3 مليار je sais pas les montants ذا شو ثان. Donc j'ai participé avec ça a commencé à dénoncer le projet la méga mosquée de l'Algérie. وين زريغ بلين le كوني l'année de France, c'est des coûts, ils peuvent construire 15 hôpitaux à Rothschild, dans la Salpêtrière, dans l'hôpital Necker des enfants français, dans Gustave Roussy. فما قال لك روح غرس شماك سبيطار ثاقي باللي le même montant vous pouvez construire 15 CHU non seulement les construire mais avec leur infrastructure interne, leurs matériaux médicaux, et puis le personnel sera bien mis à la retraite. Quand on c'est un professeur de la santé, le peur de ساكني صور دين بالك كما ديك الشمال ماذا سمع فا وصل مليار نفس 50 مليار sur la carrière de 35 ans. Ça veut dire l'argent اللي كان دينا يخدم من دين il pouvait bien sûr clôturer 15 سبيطرات هذا ماشي 15 10 هذا ماشي 10 هذا 5 les CHU كنقارن كري زمرن جمعنا موضين اكزمران de en charge comme il faut خاطر جماعة كي يصور ديال قبريد يتسوغ الحال مازال غنتسنى ذيك بردان اساغ دوران سد سوين اظن كنقارن كنين c'est toujours ان شاء الله ثورا ان شاء الله مادام الدولار يوليد سميت البترول يتسالي ان شاء الله هذه ثورا الوعي اذا bien sûr pour ne pas faire les mêmes erreurs. On le souhaite vraiment, on le souhaite. نتمنى ان شاء الله يصور ديال تورا غادي يشمل هذا روح donc bien sûr les centres de formation والمان نيرنا non seulement ça كي غير مي كذا ما يفضل يروح صح ما يتسامي ذيك ايوا شو حقا غير ايوا شي نعثاب. Alors on souhaite بلي اذا نلاقي ثورا ils sont matérialisés d'une manière effective. C'est venu كاين يقدر نوع كما ناخذ بلي l'hôpital مصطفى je le connais مليح مليح ولا service راه مودين غورس تلقى نلقى لو كان تحصل كان la carte نيكو بلي ال secteur CHU سواء ايوا الباطيمات ولا كل حاجة تفهم دقيقة كي داخل السبيطار ال peinture الا وين دايسا 10 les couches كل 3 ans 4 peinture يتزاد ال peinture ذا mais en réalité y a pas d'hôpital. D'ailleurs عاد نسيو التيغاري لا بلي السبيطار ما يوث نتراجو on était les premiers خدم la marche اذا نتراجو دخل السبيطار مثلا يبقى بسكيلاتي سي تراجو مازال ويسن on espère ثورا ما كاين يولي شو التصور ديالي ان شاء الله هكا نقارن le malheur des uns fait le bonheur des autres ويو كان وعجبنا على الارواح يتمثاثن mais c'est comme ça تسكي la balance ندونيف المطار باكين سربحت وين نكون j'espère qu'on va profiter positivement c'est البترول اكي ان شاء الله هذه توعد سميتها كانت توعيه كنا نوزع يولمن اكني غادي récupérer l'économie تمورت اتصل وقت كاع مثلا اتصل الوقت. يجمع c'est un économiste, il est professeur en économie. يقرا chaque jour راه نقيم كود ندهر هذا ريمان نخمي كلهان pour faire un pas avec tout le monde. Donc celui qui n'avance pas recule. العبد نتافونسي يتوالى الفير ما افونسي نتمورا sur le plan économique. نكوني نقيم هكا des problèmes internes, les sous-entendus الشيخ الجماعه, les sous-entendus tribal, les sous-entendus انا politique ذا نوا ذا نوا يقراين politique سنغايني مثلا تمزوزان ونتسافر en avancer. شكرا بلي c'est vraiment lamentable. Donc il faut كاتسيزولا يقاد يغران toujours تعقد خفيت يقاد يغران الى قد من الصواب الى قد doivent briser كنقارن كي ce silence, bien sûr, pour intervenir. وين يظن يسال حاجه تديني يا خويا, il faut écrire, il faut publier, il faut faire des conférences, bien sûr. ماشي نتمس القرايه عن العلم خاطر يلاق انصح في ثواشولتنا نصح في الدرينا اضغرا لكن avancer dans le bon sens, dans le droit chemin ان شاء الله. كي دنيغ لان واحد 15 000 mosquées en Algérie, يا ربي واحد moins d'une centaine d'hôpitaux, moins de y a pas de salles. يكون ثلاث les salles de spectacle دي مش الله ودي اللي راه تنشتكي. اما الناس ملي تبنوا الجوامع تبنوا الجوامع ولا تبنوا les salles de spectacle, les salles de sport, les dispensaires, les hôpitaux. داكشي كي لا حمزه, c'est très important. القبائل فهمنا نشتكي ذو الاخر غادي la moitié des mosquées القبائل c'est des dispensaires sanitaires déjà وزنا des salles de culture, de cinéma. داكشي كي حوايج la jeunesse بغانا المرحان بغانا الزهون بغانا التنخيق. Non seulement التنخيق ما قال لك ديما il y a des potentiels extraordinaires, mais malheureusement on s'arrête après c'est-à-dire l'exploitation. Je suis entraîneur de sport, نسعى des athlètes ونسعى un exemple. C'est un athlète يمون خدم sport الميدا سميث نقعد نعاون يروح فرنسا اسمي قوض جوزي قالوا entraîneur يقرا كان يدي ضد 3 4 ans فيه إن خاطر اسمي ضرب sur 24 ans, 25 ans. C'est-à-dire la carrière sportive, la partition de la carrière sportive, c'est entre 14 ans à 17 18 ans. ديال الحال déjà l'équipe nationale, normalement c'est un athlète d'élite الحال ينوغ le monde entier. نكونش كاع 24 ans الناس شهور الناس vous avez des balles qui se يخدم نهضر دينا الناس vous avez des balles bien chargées, bien prêtes à tirer, mais il n'y a pas de canon pour les tirer. الناس نكون ندم اركي اثن travailler اثن الصناعه اثن قاعده كتصنع sportif واثن تطبيع c'est les dossiers, c'est transport, c'est la prise en charge totale, c'est on a du mal à arriver. Donc كتنيض نكوني beaucoup plus le jeune كتنيض نخدم كان سينما القاد يا غادي راكا يا غادي راكا وكي غاني ديري يزمر بنادم ما يسنفو يزمر يصنع يزمر التكنولوجي يزمر العلوم كيكسب يخدم هذه دي avancer, mais malheureusement نضيق فلاس ثمسات الصح لا شو زوران كادينير ثاكي la question ثاكي pour qu'il sera pas exploité autrement. نكاس ندير غاشي معليش خاطر قرا ثورا نكوني جوا معنا كيف نفنون سرا par exemple الجامعه تدرتنا نفنا نفنا الجامعه كثمور الزمور نفنا الجامعه مقارنه يعني ال centre كسر المايو طاس mais معليش نفنو الجوامع طاس 100 وغنا نفنو on peut participer pour faire quatre travail de grandes salles de la culture, de grandes salles de sport, de grandes, c'est-à-dire on peut faire les deux à la fois. ما نزمر نفنو 15 الجوامع نزمر نفنو انا نفنو ماشي 15 انا نفنو ثلاثه les infrastructures culturelles ديالنا بارزدات خاطر غاشي غادي الصح بغينا نحصلوا نقوم سلاكي باللي هاد نفاق c'est des extrémistes dans le cadre du fanatisme خاطي نزمر on avance هكا لا mais نرنو en plus اسيدي تربيض هناك تربيض الى غما نرنو سربع وكير شبح نزمر تدو قرار ماكش كير ربي غير زمان mais je peux faire à la fois. Donc يقعد يتجمع كي مع الساعه des gens de la bonne foi الجماعه اكياوين سخا مع ربك وجنت معليش mais ذا من اطعم نفسا وني كان معيش وني كان مود وني في الناس كل شيء ربي العالمين هذاك هذاك هذا افضل بعض غادي في خام ما تعاون تيفنا ثوم الخميس اثن تحجضت ما كذا سمود معيشه ثيش اثن تحجضت ما الا توفيق ميزو زوالي وزما ذي خملي مويا ذي سرايغار تفضل فوز في وطن الانترنت وضع دان تروسو شو عرفتي تقصد فلاس ميسو زوالي نغ ميسو كوجيل نا كوجيل ميسو المرحوم وقيا تسعون دراش قد mariage كان زغنا كيكش بناري خامن لا غاني وقيا كيدو donc on sera pas bridé كان في الحاجه ني ذا غانو تكسر الجوامع كديني الا كان كسر الجوامع كان خمس كوا خاطي c'est un pays musulman c'est الا واش تاكي الدينار ثورة ربي العالمين يقوم سليس لك تظاهر. انك فتبين الحق من الغي، c'est-à-dire ولاش لا اكراه في الدين، ولاش الدين سترا ولاش الزالي سترا. Donc بنادم كنقال c'est libre arbitre تسعه، mais الى يبغى يزرد في الجامع، يبغى يخدم sport قضيه، parce que ça peut être la même personne هذه الزال وهذه يكشم هذه السينما وهذه يروح على salle sport وهذه كما قال يكشم dans une salle de technologie. نكون ثورا ني ودي سكوانا شناي واخور الاحباب النا الجيران نا ثماثلنا كوماسين دينا خدمنا خام العرش سمغرنت. La première des choses بابا لا صغار ديال الابتدائي صغار ديال لا يدس هذا يفضي وعاد غادي تروحون يروح يزران نتا الناس واش خماكين ناس الحاج واكي الشيخ ناس واكي ما نسعى الشغل اللي غيعنا نكون في النقمه نخمس داخل داخل بخام العرش يبقى يحضر يسد وين بوت مجيد qui est un savant américain و même temps français, tout, c'est un savant, il a fait une conférence spéciale. ايوا راه شي وقورن الا ندينا نزهن يصوب دو ولا التليفون ولا شي زماس نديني كلشي يزماس نكلي دوني انا اكين كنسعى وجه الوقت انا وقالي وهمن إبا يزماس ندي تفهم كيتسوس وجه الوقت بلا ما زرانويه. C'est comme ça, c'est دير ربي نوغال نكوني ثورا كثودري غير يساون سي مشدالن نفنا خام العرش تنك صحريج كيف كيف pour des réunions des notables ماشي داو الزمرين ما ساعه conférencier تاع وين ونا un docteur فرحات نجيب، c'est un docteur chercheur en archéologie الى ونزرو غا دينا دي صحريج وفانت يسعى 5000 ans avant Jésus-Christ قال الزرو يسعى l'histoire يكتب تمازيغ justement ينقشك العالي يوسد يهضر فلاس يفكيد كري فوتو يفكيد même un truc parce que خمنا سيتو داك لاخ. Donc on était très contents, c'est comme ça كتقارب الا كنت تبريد رايون الشغل نخدم كل الشغل ما نسعى فول نخدم طاس الشغل نخدم كنقار ما تشيون الشغل تاع mais ذا شو ما تشدني غنكيني وسمسكي حاشا ويلاه عندنا بالك تصغى الجماعه كلا درا oui نكلام كلام من toutes les religions هذه parce que ما حمنا دينيو et je sais que je suis pas tentable ما شاف سبيرسا وزام غاسا كذا شي ويوزام السرس دزلاب بيا ذاكين غتش المشوين غتشو كيعجبن c'est ma force, c'est ma fierté وتتغارع خاطر السعير يماني ومزامر كيالي ذو mais ما الا في السبيرسا كاين تشيت نهار تشا non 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 monsieur نك ما عندها devant un bouddhiste يعبد تافوناشتيس ça le regarde ما يغفل تزيا ما يغفل تزيا يفكا السوا مولاش هادي عاس ما ذوني ضربي سادي عاس et c'est comme ça هكذا تفهم بلي فاهم شنو غادي دير. Donc الشغل نبغى نروح c'est-à-dire يا sur le moment نقص la pression, la tension ونتساوي راه نعاث خاطر ثورا السينيفاسن تفريون الكور لكن جبد واكي جبد واكي le champ d'action limité يا جماعه اقرا sport تفهم سي واش جبد واكي ذاك يحبس ذاك ذاك ما يغفل وثي ديالو ما يغفل وثي ديالو واكي ça va nous ramener à nulle part. Alors الغاشي نقنسا قرينا المقصد le devenir de notre nation. هذا ثورا اسمع كاين تحبس la Russie ودفكا راه يرذن كان مثل الشر dans un espace de 2 446 000 kilomètres carrés. الناس باكا نسعى الفيور نسعى ما نسعى كلش نقيم نرجو la Russie ودفكا يرذن نمث نغنتنوزع في الشكارين نبورن داكي normalement كيا كنا السوجا l'aliment ذوك جاكي يخدم l'aliment سميتي ساعة يوزر 900,000 قنطار نتي تشي سياسي 950 950 إيش 50 قنطار ندبواس. C'est hallucinant. On peut produire tout ça, on peut faire tout ça. إلا قاس كلام كان يوني غراني إلا قاس في الدار هذه avancer شويه donc نقارن positivement نعيا مضوار اقرا نكرجرش من كان نتمذمر فينا اقرا bientôt نكشم ذي العمر 50 من بعد دوزا زاد سنين. C'est-à-dire faut positiver cette vie نسعى elle est courte ما تحس بلاصه. هكا حمزه وثني طيد نكوني كتشني ما تفضل ديال ماشي حاشا الجوامع ديال les églises خاطر ثاني مسيحيين وسنان با دي كازال سميث il faut respecter toutes les foi religieuses ودارني c'est très important. وثني طيد دارني خاد نسوي غير ونخدم ما خاطر نتقرض مازال فنو الجوامع ولا قرض فنو الجوامع لا قد فنو اي نظام تداو غادي كتنظام les dispensaires, les salles de sport, les السينما شي كي تخص موت القبايل وكي كان اذا ولي كاتي ديني parce que نكوني غنتكمسلايا ليون تينس معنا تيتسلا خاص parce que سانكي تقرص ولا شي تيفرات خاطر تاسو نفهم لا تيمسال تو غاك جا كان ديني ضوالي كان كارو حمزه. خويا نكاو نكيرو موقع نبغى au nom de la partie civile de la de مشدالة اكل ملان qu'ils arrêtent d'amplifier ce problème. احنا غاشي وتخدمنا راه كنقرا كند الخير البومبات ناض الخير بوستارداق. شكرا بلينا وها ربي les réseaux sociaux, ils peuvent bien servir autre chose. Les réseaux sociaux كيف خدمن les scientifiques مثلا, la base de la science, c'est le savoir. Il faut apprendre à tirer profit d'un réseau social. تصغر تسمقل تديفلوبي تزرد شو تخدم الدنيا ماشي معناه يسينا فلان انستوتيو نغا كنت ميرقا من تلاوين ان غادي فيسبوك نا تدخل كتملا قافن وين ذا الحياه ولا نكتب ويولني باش تفهمها. Il faut arrêter نتذكر في زيد في تمس نحبس la comité de مش vous demande بلي اعطيكم الصحه في مليح مليح اعطيهم الصحه بربر تي في روح لي expliquer ما قدرنو وقال لي لانك فرا bien قال لي c'est des بيس des journalistes engagés سنمتن mais نكاك ديني هضر ندير تلميذ كيف هذيك قلت يا خويا اعطيهم صحه مليح مليح يلزم ندم فوق انت خاطر هي الحكم فلان فون زعما في الباطل نتصوض مليح مليح parce que قبل تهضر السلسله ديال ستاديوم تمقل داخل ثاني ضيد دماج شربان انا ذلك في قلان هما الا من بعيد كي تسواد الصحراء دقار تسي تسعة هي ونحاول نفاركن ايه اصرح يوم سلامي في غربي نتمنى كي تشيني توزيع العمر الصحة البركة غادي عايزين نسدو ان شاء الله الصحة عايزين المرة صحة الفضول صحة رمضان زمان. On respecte bien sûr les avis des autres كل زمرة اثق ربي هي يا جماعة. تنميتك حمزة. Je remercie فاكي نعم. تنميرتي ميغ كذا كود تسمى دي كلشي دي غاندي مشد الله و تموغلين كذا يا كي لاقد الحوت مسال كي كيو 5 كي كتسكا والي ليون السكتين السيهين سيان مليل ما النظام دي سنت النظام او نديني قيمه دي تلويث. Merci mon ami كاين ربي نجاونا هنا صحيتو. صحيح.